ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، مختصر جیہے وقت اچ چند معروضات میں ناچیز تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ جنہاں دوستاں نے اے بزم اور محفل سجائی ہے، اللہ انہاں دے نیک ارمان پورے کرے اور انہاں دی ایں محفل کوں، بزم کوں، دعوت کوں، اہتمام کوں، انتظام کوں، خیرات کوں اپݨی بارگاہ اچ اللہ پسند کر کے نجات دا ذریعہ بݨاوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ، آپ نے فرمایا کہ مومن دا معاملہ بڑا عجیب معاملہ ہے۔ عجبا لأمر المؤمن، مومن دا جیڑھا مسئلہ ہے بڑا عجیب ہے۔ نال ہی آپ نے وضاحت فرمائی کہ مسئلہ کیا ہے اور تعجب کیا ہے، ݙوہیں چیزیں دی آپ نے وضاحت کیتی۔ پہلے آپ نے فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے۔ مسئلہ اے ݙسے نے، معاملہ اے ݙسے نے کہ اللہ تعالیٰ نے بندے دی زندگی اچ ݙو چیزاں لازم رکھن۔ بندہ ککھ پتی ہووے یا لکھ پتی، شہری ہووے یا دیہاتی، سوہݨا ہووے یا کوجھا، ذہین ہووے یا پاگل، امیر ہووے یا غریب، وݙا ہووے یا چھوٹا، عربی ہووے یا عجمی، مرد ہووے یا عورت، رب نے ہر بندے دی زندگی اچ ݙو چیزاں ضرور رکھن۔ نمبر 1 ݙکھ، نمبر 2 سکھ۔ ہووے بندہ تے آکھے میں ݙکھیں کے پاک آں، نہیں ہو سڳدا، تے ہووے بندہ آکھے میکوں اڄ تک کوئی سہولت نہیں میسر ہوئی، اے وی نہیں ہو سڳدا۔ بندے کوں اللہ تعالیٰ ݙکھ وی ݙیندے اور بندے کوں اللہ تعالیٰ خوشی وی ݙیندے، سکھ وی ݙیندے۔ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ، اللہ نے اپݨی ہک صفت ݙسائی ہے کہ میں ہسیندا وی ہاں تے میں رویندا وی ہاں۔ رووݨ جیڑھا ہے ݙکھ دی نشانی ہے اور ہسݨ جیڑھا ہے اے سکھ دی نشانی ہے۔ خاص کر رات ݙینہہ دا جیڑھا نظام کائنات ہے نا، اے دلیل ہے کہ ہمیشہ اندھیرے وی نہیں ہوندے تے ہمیشہ روشنی وی نہیں ہوندی۔ آخر کار روشنی دا وی اختتام ہوندے تے آخر کار اندھیرے دا وی اختتام ہوندے۔ تے گرمی اور سردی وی دلیل ہے کہ بندے دی زندگی جیڑھی ہے او ہکے نہج تے یا ہکے معاملے تے نہیں رہندی۔ اے تاں تہاکوں ساکوں ساریاں کوں بخوبی سمجھݨا پوسی کہ ݙکھ تے سکھ زندگی دا حصہ ہے۔ نہ بہت بڑا پیسہ ݙکھ کوں بچا سڳدے اور نہ ہی بہت بڑا پیسہ سکھ دا ذریعہ بݨ سڳدے۔ اے اللہ دا معاملہ ہے اور بندے دی زندگی the nature ہے۔ اے معاملہ ݙسے نبی سئیں۔ پہلے آپ نے فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے۔ معاملہ کیا ہے؟ معاملہ اے ہے کہ ݙکھ وی بندے دا حصہ ہے، سکھ وی حصہ ہے۔ اچھا بھئی، ایندے اچ عجب کیا ہے، تعجب کیا ہے؟ آپ نے فرمایا تعجب ہے کہ مومن ہے جیڑھا بندہ، ایماندار ہے جیڑھا بندہ، ویسے تاں ہر بندے the nature ہے ݙکھ سکھ، لیکن جیڑھے ویلے ایماندار بندے تے ݙکھ آوے یا سکھ آوے، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا عجیب اے ہے، تعجب اے ہے کہ مومن بندے تے ݙکھ آوے تاں وی مومن بندہ اللہ کے اجر پا کھڑدے، ثواب کما کھڑدے۔ جے مومن بندے تے سکھ آوے، تعجب اے کہ سکھ اچ ہی مومن بندہ اللہ کے ثواب تے اجر پا کھڑدے۔ عجیب ہے یا نہیں؟ ݙکھ تکلیف زندگی دا حصہ ہے، سکھ وی حصہ ہے، لیکن جیڑھا مومن بندہ ہے او ڈفرنس ہے، تھوڑا مختلف ہے۔ اے ݙکھ اچ ہی اللہ کے اجر پیندے، سکھ اچ ہی اللہ کے اجر پیندے۔ ول آپ نے وضاحت فرمائی کہ ݙکھ، مصیبت، تکلیف، غم اچ ایکوں اللہ اجر کیویں ݙیندے تے سکھ اچ اللہ ایکوں اجر کیویں ݙیندے۔ اور بعض لوگ پتہ کیا ہے نا، ݙکھ اچ ہی اجر کے محروم ہوندن تے سکھ اچ ہی اجر کے۔ پتر دی شادی آئی، ہفتہ پورا نماز دے نیڑے نہیں ڳیا، خوشی اچ۔ ایکوں ثواب کیا ملݨا ہے؟ تے ہتھوں اللہ دی ناراضگی مول گھدی کھڑے۔ ایندے علاوہ ڈھیر سارے مسائل ہن۔ اساں بعض دفعہ خوشی اچ، عید آلی وار تساں ݙٹھا کرو، عید اگر جمعے والے ݙینہہ تھی پوے، جمعہ ول کلھے خطیب ہی پڑھدا کھڑا ہوندا۔ کیوں نہیں ویا کہ عید دا ݙینہہ ول وݙا ݙینہہ آ، جمعے دی چھٹی۔ یا ظہر دی نماز تے چیک کیتا کرو۔ یعنی بعض لوگیں دی اے نیچر ہے، خوشی اچ وی بجائے اللہ کے ثواب پاوݨ دے، اللہ کوں ناراض کر کھڑدا۔ اور ݙکھ اچ ہی ݙٹھا کرو، ݙکھ تاں ویسے وی کیوں نہیں آیا بھئی، سر اچ درد آ، میں نماز تے نہیں آ سڳیا، بخار آ، ایں واسطے میری طبیعت علیل آئی، طبع علالت دی وجہ توں نہیں آ سڳیا، میری فوتگی تھی ڳئی، میں مسجد نہیں آ سڳیا، یعنی ݙکھ اچ ہی محروم اجر کے۔ لیکن آپ نے تخصیص کیتی ہے، آپ نے مقید کیتے ہر بندہ نا۔ آپ نے فرمایا جیڑھا ایماندار بندہ ہے، مومن بندہ ہے، شکل دا بھاویں کوئی ہے، مال دی حیثیت نال بھاویں اوندی کوئی وی حیثیت ہے، جیڑھا بندہ مومن ہے، جیندے دل وچ ایمان ہے، اوندا معاملہ عجیب ہے۔ او جیڑھے ویلے ݙکھ آوے تاں وی اجر پیندے، جیلے سکھ آوے تاں وی اجر پیندے۔ سوہݨا وضاحت فرماؤ ہا، جناب نبی مکرم علیہ الصلوٰۃ والسلام نے وضاحت فرمائی، جیڑھے ویلے ݙکھ آوے مومن صبر دا پہاڑ بݨ ویندے، جیلے سکھ آوے مومن شکر گزار بݨ ویندے۔ اللہ ݙوہائیں صورتیں اچ ایندے کھاتے اچ ثواب لکھ چھوڑن۔ گویا کہ تعلیم ݙتی ویندی پئی ہے اہل اسلام کوں اور مسلماناں کوں کہ جیڑھے ویلے ݙکھ آوے صبر کرو، حصہ ہے بھائی تہاݙی زندگی دا۔ سردی کوں برداشت کریندے یا نہیں سے کریندے؟ کیونکہ حصہ ہے زندگی دا۔ گرمی برداشت کریندے یا نہیں سے کریندے؟ اوندا توڑ ڳولیندے ہیں۔ بکھ برداشت کریندے ہیں یا نہیں سے کریندے؟ اللہ دے والے ݙکھ، تکلیف، مصیبت، ازمائش، گھاٹا، خسارہ، اے تاں حصہ ہے میاں زندگی دا۔ اونچ نیچ، اتار چڑھاؤ، نشیب و فراز، اے تاں میں تیری زندگی the nature which شامل کر ݙتا۔ تیݙا حق بݨدے توں صبر کر۔ کیا ضرورت ہے تیکوں خودکشی کرݨ دی؟ کیا ضرورت ہے تیکوں ہتھ اچ تلوار، اسلحہ اٹھا کے خود اپݨے انتقام اور بدلے گھنݨ دی؟ کیا ضرورت ہے تیکوں کہیں دے سامݨے آنے اور اکھیں کڈھݨ دی؟ کیا تیکوں ساݙی عدالت تے یقین نہیں؟ کیا تیکوں مالک یوم الدین آلی آیت کریمہ سمجھ نہیں آئی؟ کیا تیکوں والوزن یومئذ الحق آلا ترازو سمجھ نہیں آندا؟ اساں بغیر ستون دے آسمان نہیں کھڑایا؟ کیا تیݙے مسئلے کوں اساں کافی نہیں سے؟ الیس اللہ بکاف عبدہ، کیا میں وکیل دے طور تے تیکوں کافی نہیں؟ تیکوں چاہیدا ہے توں صبر کر، تیݙی تھوڑی جئی زندگی ہے۔ بلبلہ تیݙا زندگی دا روح والا میݙے ہتھ اچ ریموٹ کنٹرول، میں کتھائیں تیݙی ڳچی گھٹ سڳداں۔ تیکوں کیا ضرورت ہے اپݨے انتقام گھنݨ دی، اپݨے فیصلے کراوݨ دی؟ میں اللہ دی تعلیم ہئی، ݙکھ، مصیبت، تکلیف، گھاٹا، خسارہ یا مزاج دے خلاف کوئی معاملہ پیش آوے، صبر کیتا کر۔ اور جیڑھے ویلے کوئی سہولت پہنچے، سکھ پہنچے، ول شکر کیتا کر۔ بس اے ݙو کم چا کر، انشاءاللہ اللہ تعالیٰ تیݙے اتے رحمت دے منگ کھولی رہسی۔ لیکن ہے بڑا مشکل، ٻئے کوں آکھݨ بڑا سوکھا ہے، عمل کرݨا بڑا اوکھا ہے۔ آہدے بس مولوی صاحب، ایہو کم نہیں تھیندا، صبر نہیں تھیندا۔ بس میں بی پی دا مریض ہاں، تیکوں پتہ وا جیلے بی پی میݙا ہائی تھیندا نا، بس میں وت کنٹرول کے، میں، بس تیݙے میں دی وجہ توں پورا وسیب خراب ہے۔ آہدے میں کنے کنٹرول نہیں تھیندا، تیݙے کے کنٹرول نہیں تھیا، پوری حویلی ڈسٹرب ہے۔ تیکوں پتہ کائے نہیں، تیݙے صبر نہ کرݨ دے اثرات پورے ماحول اور معاشرے تے ہن، تیکوں نہیں پتہ۔ اللہ آہدے صبر کر۔ ہݨ تیکوں میں قرآن پاک سݨینداں، سݨنا چاہندے ہو؟ قرآن میں منگوائے، میݙے سامݨے موجود ہے انشاءاللہ۔ اور ایمان والا بندہ جیڑھا ہے، او تاں قرآن سݨ کے ایویں خوش تھیندے جیویں مچھی پاݨی اچ خوش تھیندی ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ اللہ آہدے میں گواہی ݙینداں، ایمان والے دے سامݨے قرآن دیاں آیتاں پڑھو، اوندے ایمان اچ اضافہ تھیندے۔ ہݨ جیندے ایمان اچ اضافہ تھیسی، اوندا ہی پتہ لڳسی میکوں، تے ݙوجھی پارٹی دا ہی میکوں پتہ لڳسی۔ او ݙوجھی پارٹی دی نشانی وی اللہ سئیں قرآن اچ ݙسی۔ وَإِذَا ذُكِرَ اللَّهُ، جیڑھے ویلے اللہ دا ذکر کیتا ونڄے تاں جنہیں دے دل اچ ایمان نہ ہوون، اللہ آہدے انہاں دے ہاں سوڑ تھیوݨ پئے ویندن۔ ݙیکھ وے ہک تھی ڳئے، اڄاں ڳچی لڳا پئے۔ ݙیکھ کم یار، اے تو ہنی نہیں کمے وے مولی۔ ݙیکھ شروع تھی ڳئی وت۔ مطلب ہاں سوڑ ہے نا، تاں تبصرہ پیا تھیندے۔ متھے تے وٹ آ ڳئے، تیور تبدیل تھی ڳئے، قصور میݙا تہاݙا نہیں، ویڑھا خالی ہے اندروں ایمان کے۔ تے ہݨ ݙیہدے ہیں بھئی ایمان کیندا اضافی ہے، کیندا ودھدے، کیندا گھٹدے۔ اے ہݨ تساں ہی سڄے کھٻے نہیں ݙیکھݨا، میں ݙسیساں بھئی کیڑھا بندہ ہے۔ تساں متاں اتھائیں ججمنٹ کرݨ پئے ونڄو۔ میں ہݨ جیڑھی بات پوری گفتگو کرݨی ہے، نہ میں کہیں کوں کافر بݨاوݨا ہے، نہ میں کہیں کوں یہودی بݨاوݨا ہے، نہ میں کہیں کوں عیسائی بݨاوݨا ہے، نہ میݙے کنے مشین ہے فتوے آلی۔ میں جوڑݨ آیاں، اسلام دا پیغام ݙیوݨ آیاں، اے جیݙا وݙا پندھ کر آیاں، سفر کر آیاں۔ جے میں کہیں دی دل آزاری کر کے ونڄاں تے میں وی اللہ دے ہاں جواب دہ ہاں۔ میݙا کم کیا ہے؟ میݙا کم کیا ہے؟ مالی دا کم پاݨی لاوݨ تے مشکاں بھر بھر پاوے، اڳوں کم ہے میݙے مالک دا، رنگ لاوے یا نہ لاوے۔ اے تے اللہ دا کم ہے نا، لیکن کجھ حیلہ کرݨا پوندے۔ سیاݨے آہدے رہندن، حرکت اچ برکت ہے نا۔ گھر ٻیٹھیاں تے کشے نہیں آندی۔ کجھ تساں حیلہ کریسو، کجھ میں کوشش کریساں تے اللہ انشاءاللہ رحمت کر ݙیسی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله، واتقوا الله لعلكم تفلحون. ایکوں ہکی جا تے رکھو حضور، حضور ایکوں ہکی جا تے رکھو۔ ہاں، تھوڑی ایویں کھولو چا، بس ول چھوڑ ݙیو ایکوں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، او اصل اکثر میکوں جلے ملدن آہدن، حضور کیا حال ہے؟ میں تہوں آکھے حضور، تکیہ کلام ہے انہاں دا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، ہݨ آیت کریمہ سمجھاواں وی سہی یا نہ سمجھاواں؟ کیا خیال ہے؟ پڑھی تے ہم، اللہ آہدا کیا ایندے اچ؟ اللہ تعالیٰ نے ایندے اندر چار باتاں ݙسائن۔ اللہ تعالیٰ نے فرمایا، يا أيها الذين آمنوا، اے ایماندارو، اے ایماندارو۔ جی پروردگار، اللہ نے فرمایا، اصبروا، پہلے میں اللہ دی تہاکوں تعلیم، تلقین ہے کہ تساں آپ صبر کیتا کرو، تے ݙوجھی تلقین ہے، وصابروا، تے اپݨے احباب کوں وی صبر دی تلقین کیتی کرو، اپݨے ٻالیں کوں، اپݨے ٻچیں کوں، اپݨی بیوی کوں، اپݨے پیو ماء کوں، اپݨی اولاد کوں، اپݨے بھراویں کوں، اپݨے دوستیں کوں، اپݨے ہمسائیں کوں، اپݨے عزیزیں کوں، اپݨے رشتے داریں کوں، جیندے جیندے نال تہاݙا کانٹیکٹ ہے، جیندے نال تہاݙا تعلق ہے، جیندے نال تہاݙا رابطہ ہے، آپ وی صبر کیتا کرو تے لوگیں کوں وی صبر دی بات سمجھائی کرو۔ تے تریجھی بات ہے، ورابطوا، تے صبر دے اتے استقامت اختیار کیتی کرو، ڄم ڳئے کرو۔ جتنا مرضی معاملہ نازک ہووے، ول وی تساں صبر تے ڄم ڳئے کرو۔ تے چوتھی بات ہے، واتقوا اللہ، اللہ پاک کے ݙر ڳئے کرو، اللہ پاک کے ݙرے وی کرو تے استقامت وی اختیار کیتی کرو تے لوگیں کوں وی صبر دا آکھیا کرو، آپ وی صبر کیتا کرو۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ دے ایماندارو، چار کم تہاݙی ذمہ داری ہے، صبر کرݨا تے لوگیں کوں صبر دی بات کرݨا تے ول صبر دے اتے ڈٹ ونڄݨا، تے نمبر 4، اللہ دی ذات دا ݙر پیدا کرݨا۔ اللہ دے چار کم چا کرو، میں اللہ دا وعدہ ہے، لعلکم تفلحون، میں اللہ پاک تہاکوں کامیابی دے تاج پوا ݙیساں۔ سوکھا کم ہے؟ کامیابی واسطے اے چار کم کرݨا۔ اچھا، ہک ٻی ڳالھ سمجھاواں تہاکوں۔ شروع وچ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا، یعنی اللہ نے خطاب کیکوں کیتے؟ ایماندار کوں۔ کیکوں؟ تو کچھ سمجھ آئی ہے؟ میں سمجھینا۔ ایندا مطلب ہے صبر دی تعلیم ایماندار کوں ݙتی ویندی پئی ہے۔ صبر کرݨ دی تعلیم ایماندار کوں ݙتی ویندی پئی ہے۔ ایندا مطلب ہے تکلیف دا تعلق وی زیادہ ایمان دے نال ہوندے، ازمائش دا تعلق وی۔ آہدے میکوں اڄ تک بخار نہیں تھیا، کیویں تھیوے جیلے وچ ایمان کوئی نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے سر تے کپڑا ٻدھی ودے ہن، حضرت ابو سعید خدری آہدن، سوہݨا، ایویں لڳدے جیویں تہاکوں ڈبل بخار ہووے۔ آپ نے فرمایا، جیویں جیویں شان زیادہ ہووے، اونویں اونویں تکلیف زیادہ ہوندی ہے۔ جیویں جیویں ایمان زیادہ ہووے، اونویں اونویں تکلیف تے آزمائش زیادہ ہوندی ہے۔ جیکوں اڄ تک کوسا تے برا نہ تھیا ہووے، جیکوں اڄ تک گھاٹا تے خسارہ نہ آیا ہووے، جیندے اتے اڄ تک آزمائش نہ آئی ہووے، سمجھیں ایندے اتے اللہ راضی کائنی۔ اللہ پاک آہدے ایمان والے بندے واسطے ݙکھ، تکلیفاں، مصیبتاں آ ویندن۔ ایں واسطے اللہ نے ایمان والے کوں خطاب فرمایا، يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون۔ ایں آیت کریمہ دا مطلب ہے صبر کرݨا ہے۔ کیا کرݨا ہے؟ سارے ٻولو بزرگو۔ تساں ݙسو، ہر بندہ سڄݨ ہے؟ ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ بھلے ودے ہو تساں۔ ہر شے مزاج دے مطابق نہیں ہوندی۔ ہر شے مزاج دے مطابق نہیں ہوندی۔ اے ہسݨ تے ولا پریشان تھی ونڄݨ، اے اللہ دا نظام ہے۔ اللہ آہدے اتھاں صبر کر، اتھاں شکر کر۔ میں صرف تہاکوں صبر ٻیٹھا سمجھینداں۔ قرآن دی ٻی آیت سݨاواں؟ قرآن سݨنا چاہندے ہو نا؟ تھک تے نہیں ڳئے؟ جے کاوڑ ہی لڳے تے صبر ہی آکھ سکداں تہاکوں۔ جے تہاکوں کاوڑ لڳے، صبر کرا۔ جیویں میں صبر کیتے، رتوکا سفر کیتے، میں کہ نہ ہووے سویرے دھند ہووے تے پڄ نہ سڳاں۔ جے مولوی نہ پڄے جلسے تے اوندی ایسی تیسی کر ݙیندی ہے دنیا، ہیں؟ نخرے باز، آکڑ خاں، ہیں؟ مچھریج ڳئے ہوئے، اے وی آکھیسی، اے بہشت اچ ڳئے تے اساں فرنٹ سیٹ تے ہوسوں۔ اچھا، اللہ کرے تہاکوں رب فرنٹ ݙیوے۔ آمین تے آکھ چھوڑو، آمین آکھو۔ اللہ ساریاں کوں جنت نصیب کرے، لیکن جنت کنے پہلے موت دا ذائقہ چکھݨا پوسی۔ جنت کنے پہلے کجھ جنت اچ ونڄݨ والے کم کرݨے پوسن۔ چلو، ایہو ہکو کم تے کروں، کم از کم صبر تے کروں۔ کیا کروں بھائی؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دی ݙوجھی آیت کریمہ اے سمجھائے۔ میݙا ارادہ ہے تہاکوں کوئی 9، 10 آیتاں قرآن دیاں سمجھاواں۔ او تک اگر تساں تڳ ڳئے تے اڳوں تے ٹرسوں، جے نہ تڳ ڳئے تے تہاݙا معاملہ تہاݙے ذمے تے میݙا میݙے ذمے۔ کیونکہ میݙے وسیب اچ، تہاݙے وسیب اچ، میݙے ماحول اچ، تہاݙے ماحول اچ چوری دی وجہ، قتل دی وجہ، طلاق دی وجہ، ڈکیتی دی وجہ، گریبان اچ ہتھ پاوݨ دی وجہ، کیس دی وجہ، سارے رولیں دی وجہ کیا ہے؟ صبر نہ کرݨا۔ اگر صبر آ ڳئے، مسئلے سارے ٹھیک تھی ڳئے۔ صبر آ ڳئے تے ٹھڈ آ ڳئی ہے، صبر آ ڳئے تے سمجھو مسئلے حل تھی ڳئے۔ بھا کپاہ تھیا ودے جوان، آہدے میݙے کنے برداشت نہیں ہوندا۔ صبر بندے دا زیور ہے، صبر معاشرے دی اصلاح دا بنیادی نقطہ ہے، صبر بندے دے چہرے دا نور ہے، صبر قرآن دی تعلیم ہے، صبر نبی پاک دی سیرت دا ناں ہے، صبر صحابہ کرام دے کردار دا ناں ہے۔ صبر نہیں تے بندہ ہی نہیں، صبر نہیں تے ایمان نہیں۔ حوصلہ، حوصلہ، صبر، کول ڈاؤن۔ جیڑھا بندہ صبر کرے، پہلا اوندا فائدہ ہے، اللہ آہدے میں اوکوں کامیابی دا تاج پوا ݙینداں۔ آیت تے یقین ہی وے، میں آپو ڳالھ کراں، اٹھی سڳدے ہو تساں، آکھ سڳدے ہو، مولانا ہی نہیں آکھݨا۔ قرآن دی ݙوجھی آیت، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، اللہ تعالیٰ فرمیندے، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ اے ایماندارو، وت ایمانداریں دی ڳالھ ہے۔ او ایماندارو، جی پروردگار، اللہ آہدے اگر تہاکوں میں اللہ کریم دی مدد دی لوڑ ہووے، مدد دی اوکوں لوڑ ہوندی ہے جیڑھا ݙکھیں دی چکی اچ پسدا پیا ہووے۔ ایندا مطلب ہے تساں ایمانداریں کوں میں اللہ دی مدد دی لوڑ پوسی۔ جی ہاں، جی ہاں، اللہ پندی تے اللہ ول کیا کروں؟ اللہ آہدے میݙے کے منگی کرو۔ یا اللہ تیݙے کے کیویں منگوں؟ اللہ فرمیندے بالصبر والصلاة۔ تساں ایویں کیتا کرو، صبر دے پہاڑ بݨ ڳئے کرو تے نال نال نماز دی پابندی کیتی رکھو۔ ایندا فائدہ اے تھیسی، إن الله مع الصابرين۔ اللہ آہدے اگر تساں صبر چا کیتا، اللہ پاک فرمیندے، میں اللہ دا وعدہ ہے تہاݙے نال، میں اللہ دی مدد تے نصرت تہاݙے نال نال ہوسی۔ قرآن تے یقین ہے؟ اللہ دی مدد چاہیدی ہے تے کیا کرݨا پوسی؟ حوصلہ، حوصلہ حاجی صاحب، بزرگو، حوصلہ، حوصلہ۔ جلد بازی نقصان ہے۔ ٹھڈے تھیوو ذرا، جیڑھے ویلے ٹھڈے تھیسو مسئلے سارے حل۔ پہلی آیت کریمہ اچ چار چیزیں دا حکم آ، پنجواں فائدہ ݙسایا ڳئے۔ صبر کر، صبر دی تعلیم ݙے، نال ڈٹ ونڄ، نال اللہ کے ݙر، کامیاب ݙکھریسوں۔ ݙوجھی آیت کریمہ اچ ہے، اگر تیکوں فصل واسطے مدد دی ضرورت ہے، اولاد واسطے مدد دی ضرورت ہے، ݙکھ اچ پھس ڳئیں، کیسیں اچ پھس ڳئیں، تکلیف اچ پھس ڳئیں، پریشانی اچ پھس ڳئیں، تیکوں یقیناً مدد دی ضرورت پوسی۔ اللہ آہدے ول ایݙے اوݙے ونڄݨ دی لوڑ نہیں، مدد میݙے کے منگ، تے میݙے کے مدد منگݨ دا طریقہ ہی، جیڑھا معاملہ تیرے نال پیش آیا پئے، اوندے اتے پہلے صبر چا کر تے نال نماز ہی پڑھی رکھ۔ اللہ آہدے، ان اللہ مع الصابرین، میں اللہ دی مدد ہی تیݙے نال، تے بلکہ آیت دا مطلب ہے میں اللہ تیݙے نال ہوساں۔ کون نال ہوسی؟ اللہ آکھے میں تیݙے نال ہاں، شرط ہے صبر کر۔ سودا مہانگا تاں نہیں؟ قرآن سݨنا چاہندے ہو؟ تریجھی آیت کریمہ سݨاواں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، ذرا سارے ݙسو کیا کرݨا چاہیدا ہے؟ بولو کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ تعالیٰ فرمیندے، صاحب ذرا ہے تاں بڑا مشکل کم، اتھاں کوئی ذرا میکوں تساں سارے شروع تھی ونڄو نا تے میں چا کراں صبر، پتہ لوک میکوں کیا آہدن، اے ختم ہی ہوئے، ایندا ضرور پتا ہی کائے نہیں۔ اے ایندا کم نہیں، ایندا اتھاں ہی ہووے نا وݙا بھرا، پھا نہ گھتی پیا ہووے۔ اے پتہ نہیں، ختم ہی ہوئے۔ ہݨ جیڑھا اتھاں صبر کرے، او کہیں کھاتے دا نہیں۔ اللہ سئیں دے قرآن کے پچھوں، جیڑھا صبر کریندا پئے، اللہ ایندا کیا کھاتا ہے؟ پچھوں اللہ دے قرآن کے۔ میکوں لڳدے اڄ تہاݙی چس کوئی نہیں ہے۔ اڄ تاں ماشاءاللہ خوش نصیب ہو، علاقے دے سارے سرداران، معززین تشریف فرما ہن۔ میں شاید انہائیں کوں وعظ ٻیٹھا کریناں، ایہے صبر چا کرن تاں کم ٹھیک تھی پوسی۔ تے تساں ہی صبر چا کرو تاں کم، تاڑی تے ݙوہائیں ہتھ نال وڄدی ہے۔ ماشاءاللہ کجھ معززین تشریف فرما ہن، رحیم یار خان توں، تساں سارے لڳدے بھٹو خان دی وݙی خرید ہے۔ ہاں، کوئی غریب کریا تے انہیں وچوں کوئی نہ لبھیا۔ انہیں سرداریں دی شفقت ہے، ساݙی حوصلہ افزائی نال تھی پئی ہے۔ تے اے اڄ قسمت نال کٹھے تھئن، اڄ انہیں کوں پورا دین سمجھاوݨا ہے انشاءاللہ۔ تے تہاکوں ہی، تے تہاݙی سڑک ݙیکھ کے میکوں صبر یاد آئے۔ میں اپݨے آپ کوں آکھے، مولانا اڄ وݙا صبر کرݨا پوسا۔ تہاݙے رستیں کولوں پتہ لڳ ڳئے جو مارکے اچ بڑا صبر ہے۔ ہاں، سڑک بݨی پئی ہے انشاءاللہ۔ رستیں کے پتہ لڳدے نا لوگیں دے مزاج دا۔ کیا خیال ہے؟ ہک سلھ دا منہ اسمان تے آ، ٻی دا زمین تے آ، ٻی دے لمے تے آ، ٻی دا۔ ایندا مطلب ہے بندیاں دے دماغ ہی وین۔ ہاں، اوں رستہ ٹھیک آ، قصور سلھیں دا نہیں، بندیاں دا ہے۔ چلو ٻیا ہی کجھ نہ، اے علاقے والے رل کے ہی کوئی چندہ چا کرن تاں اللہ ثواب ݙیسی۔ آپ ہی اگر اتھائیں ٻیا ہی کجھ نہ، سبھے سولا سٹن، ثواب تھیسی نہ تھیسی؟ رستے توں کنڈا ہٹا کے ان تے ونڄݨ والے کوں اللہ اجر ݙیسی۔ نبی دی حدیث ہے۔ ہر کم اساں ہی حکومت تے چھوڑی پئے ہیں، بھئی گورنمنٹ کریسی۔ ہݨ نہ جو کرے گورنمنٹ، پھا چڑھوں کیا کروں؟ کم از کم بندہ اپݨے رستے تاں ٹھیک کرے۔ کتی لوگ او علاقے والے، کوٹھیاں ماشاءاللہ میں ساریاں دا ݙیہدا آیاں۔ جے سارے ایویں 10 10 روپے جمع کرو چا، تے اللہ دی قسم ہے رستے ٹھیک تھی پوسن۔ ہاں، اللہ برکت پیسی انشاءاللہ، لیکن کرݨے کݙاہیں نہیں۔ یاد رکھے، او ہک بندہ دعا پیا کرے، مولانا اللہ ایں قبر والے کوں بخش، سارے آکھے نا آمین، اوندا سکا پتر آکھے مشکل۔ اوں کولوں پچھنا میں، گڑا لئی تیݙا تے ابا، توں تاں ڈھیر آمین آکھے۔ اوں آکھے میکوں پتہ ہے ابے دے کرتوتاں دا۔ بس دعا کرو اللہ ساکوں صبر ݙیوے۔ صبر تاں ہے اڄ انشاءاللہ۔ اڳلی دفعہ سݙیسو رستہ پہلے بݨیسو، پچھے سݙائے۔ اے جیڑھی خرید بھٹو خان کیتی ہے، ایں خرید دا ادھ حصہ ہی رستے تے لاوے چا تے رستہ بݨ پوسی۔ ہاں، اللہ برکت پیسی انشاءاللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، جیڑھا بندہ مشکلات، مصائب، تکلیفیں، پریشانیاں تے صبر کرے، یا اللہ دنیا اتھاں جیوݨ نہیں ݙیندی، سارے جتی منہ اتی ڳالھیں۔ اللہ دے ناں ناں تساں جیویں ودے آکھو، جیڑھا صبر دا پہاڑ بݨیا کھڑے، اللہ دے، میں اللہ دے کاغذیں اچ ایندا سٹیٹس کیا ہے، ایندی حیثیت کیا ہے، ایندی اوقات کیا ہے، ایندی وقعت کیا ہے، ایندی قدر کیا ہے؟ یا اللہ قدر کیا ہے؟ اللہ فرمیندے، مدینے ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ اللہ کریم فرمیندے، جیڑھا بندہ صبر کرے تے سامݨے آلے بندے دی غلطی کوں معاف کیتی کھڑا ہووے، بھاویں ساری دنیا اوکوں جو ودی آکھے، بے پتا ودی آکھے، بے ضمیرا ودی آکھے، جو جیویں ودی دنیا بکے ودی، اللہ آہدے، میݙا قرآن آہدے، جیڑھا اکھ نوا کے اپݨے سکے بھرا دے سامݨے صبر دا پیالہ پیتی کھڑے، جیڑھا بندہ اپݨے پیو ماء دے سامݨے صبر دیاں اکھاں جھکائی کھڑے، اللہ آہدے، جیڑھا ہمسائے دے گھاٹے خسارے تکلیف ݙیوݨ تے وی صبر دا پہاڑ بݨیا کھڑے، ساری دنیا ایکوں کجھ ودی آکھے، میں اللہ ایکوں سٹیٹس ݙینا، میں اللہ ایکوں ڈگری ݙینا، میں اللہ ایکوں تاج پوینا۔ یا اللہ، کیڑھا تاج ہے؟ اللہ آہدے، ایندا تعارف ہے۔ جے میں اللہ کے پچھدے ہو، إن ذلك لمن عزم الأمور۔ اللہ آہدے، میں اللہ عرش توں گواہی ݙینا، دنیا کائنات وچ کوئی بندہ اتنی ہمت آلا نہیں جیڑھا بندہ اے صبر کر کے ہمت کیتی کھڑے۔ کنڈ تھپی ہے رب نے، رب نے کنڈ تھپی ہے۔ تساں کہ بے پتا ہے، اللہ آہدے اوئے ہمت آلا ہے، ہمت آلا ہے، دلیر ہے، دلیر ہے۔ إن ذلك لمن عزم الأمور۔ اے قرآن میݙے سامݨے ہے بھائی جان، پڑھے لکھے ہو تساں، میں طالب علم ہاں۔ جتی مرضی مولویاں کولوں پچھ، علماء ٻیٹھن تے۔ اللہ پاک نے نمازی دے بارے نہیں آکھیا، نمازی نماز پڑھ کے ہمت دا کم کریندے۔ اللہ نے حاجی دے بارے نہیں آکھیا، حاجی بیت اللہ دا حج کر کے ہمت دا کم ودا کریندے۔ اللہ نے سخی دے بارے نہیں آکھیا، سخی سخاوت کر کے ہمت آلا کم کریندے۔ اللہ نے قرآن دی تلاوت آلے دے بارے نہیں آکھیا کہ تلاوت کر کے ہمت دا کم کریندے۔ جیڑھے ویلے صبر دی واری آئی ہے، جیڑھا بندہ اینٹ دا جواب پتھر نال نہ ݙیوے، جیڑھا بندہ متھے تے وٹ نہ پاوے، جیڑھا بندہ معاملات اپݨے اللہ دے سپرد کر ݙیوے تے صبر دا پہاڑ بݨ ونڄے، اللہ آہدے، میں عرش توں اعلان پیا کرینا وے تے قرآن پیا بݨینا وے۔ اللہ آہدے، ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ اللہ آہدے، پوری کائنات وچ آسمان دے تلے زمین دے اُتے میں اللہ کوں جیڑھا بندہ پسند ہے تے ہمت آلا ہے، او ایہو بندہ ہے جیڑھا اپݨے ابے دی کاوڑ تے صبر دا پہاڑ بݨیا کھڑا ہے۔ اللہ آہدے، ہمت آلا کم ہے۔ ترائے آیتاں تہاکوں سݨائی ٻیٹھاں۔ پہلے نمبر تے ݙیسم اللہ کامیابی ݙیندے صبر کرݨ نال۔ ݙوجھی آیت کریمہ ݙسیم، اللہ آپ نال تھی پوندا رہندے جے بندہ صبر چا کرے۔ تے تریجھی آیت ݙسیم، اللہ آہدے، میں ہمت ݙینا، میں دلیر بݨینا، میں بہادر بݨینا۔ کیڑھی شے نال؟ ٻولو کیڑھی شے نال؟ ٻولو کیڑھی شے نال؟ اللہ دی قسم ہے، صبر ٻہوں وݙی نعمت ہے۔ صحیح بخاری اچ اللہ دے پاک پیغمبر دا ہک صحابی ہے، جیندا ناں حضرت ابو طلحہ انصاری ہے، تے گھر والی دا ناں سیدہ ام سلیم ہے۔ اللہ نے ہک بیٹا ݙتا ہئی، تے او بیٹا وفات پا ڳئے، لیکن وفات کیویں پاتی اس؟ عشاء دا وقت ہے، ابا جی نماز تے ویندے پئے ہن۔ حضرت ام سلیم آہدی ہے، دعا کرائے، اللہ ساݙے بیٹے کوں شفا ݙیوے۔ آکھݨ لڳے، فکر نہ کر۔ نماز تے لڳے ڳئے، نماز تے ہن تے پچھوں بیٹا وفات پا ڳئے۔ حضرت سیدہ ام سلیم نے اپݨے پتر کوں ایویں چارپائی تے سمائے چا تے اُتے ایویں چادر چا پوائی ہے تے نال ایویں ٻہہ ڳئی ہے۔ نماز پڑھݨ دے بعد حضرت ابو طلحہ گھر آئے، کوئی واویلا نہیں، کوئی چیخ و پکار نہیں، کوئی سینہ کوبی نہیں، کوئی سر اچ مٹی سٹݨ نہیں، کوئی دھاڑ پٹکار نہیں، کوئی آوازاں نہیں۔ حضرت ابو طلحہ سلام کیتے نے، ام سلیم نے سلام دا جواب ݙتے تے نال آکھݨ لڳن، پاݨی مل ویسی؟ حضرت ام سلیم نے پاݨی پیش کیتے، نال آکھݨ لڳن، کھاݨا مل ویسی؟ حضرت ام سلیم نے کھاݨا پیش کیتے، حتیٰ کہ حضرت ابو طلحہ اپݨے بستر تے سمݨ لڳے تے حضرت ابو طلحہ نے حق زوجیت ادا کرݨ دا ارادہ چا کیتا تے ام سلیم کوں اپݨے بستر تے آواز ݙتی۔ حدیث پاک اچ آندے، حضرت ام سلیم نے خاوند دی نافرمانی نہیں کیتی، بستر تے لڳی ڳئی، اپݨے خاوند دی فرمانبرداری کیتی اس، حق زوجیت ادا کیتے سی۔ ساری رات پئی گزردی ہے۔ شریعت آہدی ہے، ماں کوں پتہ ہے پتر فوت ہو ڳئے، ابے کوں پتہ ہی نہیں لڳیا۔ اللہ آہدے ام سلیم نے اپݨے پتر دی جدائیگی تے اتنا کمال صبر کیتے کہ کائنات اچ اتنا کہیں صبر نہ کیتا ہوسی۔ فجر the time آ، حضرت ابو طلحہ وضو کر کے مسجد نبوی اچ اللہ دے پاک پیغمبر دے پچھوں نماز پڑھݨ پئے ویندے ہن۔ تے حضرت ام سلیم رو کے آہدی ہے، میرے سر دے تاج، نبی پاک کوں اطلاع ݙتی وے، تہاݙا بیٹا وفات پا ڳئے۔ پورے 14 گھنٹے گزر ڳئے۔ عجیب صبر ہے بھئی، اتھاں اگر نہ رووے نا، کوئی دھاڑ دھاڑ نہ کرے، اوکوں آہدن ایکوں ارمان ہی کائنی ظالم کوں، اوکوں پچھے ڈرامہ بݨاوݨا پوندے۔ تریمتیں اچ تساں ݙٹھے فوتگی کتھائیں تھیوے نا، فوتگی والی مائی شودی بے ہوش ہوندی ہے، اوکوں تاں پتہ ہی کائنی ہوندا۔ ٻیاں جیڑھیاں ہن، او کن تے ہتھ رکھی پیاں رہندن۔ خواہ مخواہ ہی۔ چوتھے گھر تک آواز ویندی ہے۔ گھر کیندا ہے؟ مسلمانیں دا ہے۔ اکھ چوں ہنج آوݨا، اے اللہ دی رحمت ہے، لیکن منہ کھول کے با با کرݨا، اے بے صبری ہے، اے قرآن اور حدیث دی تعلیم دے خلاف ہے۔ حضرت ام سلیم نے پتہ ہی نہیں لڳݨ ݙتا۔ حضرت ابو طلحہ دا وضو رک ڳئے۔ آکھݨ لڳن، ام سلیم کیڑھے ویلے فوت تھئن؟ آکھݨ لڳی، رات تساں عشاء تے ہاوے، او تاں اوں ویلے دا فوت تھی ڳیا۔ آکھݨ لڳے، او کملی، اللہ تیݙے اتے اپݨی رحمت کرے، تیں میکوں ݙسیا کیوں نہیں؟ جیڑھا جواب ام سلیم ݙتے، اوں جواب کوں پلے پا۔ اوہو جواب اپݨی دھی کوں سمجھا، اوہو جواب اپݨی بھیݨ کوں سمجھا، اوہو جواب اپݨی بیوی کوں سمجھا۔ حضرت ام سلیم آہدی ہے، میں نبی سئیں دا کلمہ پڑھیے، میکوں یقین آ، قرآن ڈیلی پڑھدی ہاں، قرآن وی ایہو کجھ آہدے، جیلے مصیبت آوے صبر کرو۔ میں کوشش کیتی ہے، میں ݙیکھاں تاں سہی، میں صبر وی کر سڳدی ہاں یا نہ۔ تے نال میں آکھیے، میں تے چلو بے چین ہاں، میں نال اپݨے سر دے تاج کوں بے چین تے نہ کراں، میں اپݨے شوہر کوں تے بے چین نہ کراں۔ حضرت ابو طلحہ روندے ڳئے، ونڄ کے نبی پاک دی نماز اچ رل ڳئے۔ تے نماز دے دوران رووݨ دی آواز آئی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، کون آئی؟ آہدے، اللہ دے نبی، میں ابو طلحہ۔ آپ نے فرمایا، کیا مسئلہ ہے؟ آہدے، اللہ دے نبی، میرا پتر فوت ہو ڳئے۔ امام کائنات نے فرمایا، کیڑھے ویلے؟ آہدے، رات عشاء دے ٹائم۔ آپ نے فرمایا، رات ݙسیں ہا، اساں اوکوں دفن کر ݙیوں ہا۔ آہدے، اللہ دے نبی، رات کیویں ݙساں؟ میری گھر والی نے وی میکوں نہیں ݙسیا۔ حضرت ام سلیم وی چپ کیتی رہ ڳئی ہے۔ حق زوجیت وی ادا کرائس، روٹی وی کھوائی اس، میرے پیریں دی جتی وی لائی اس، نال پاݨی وی پیش کیتے سی۔ صحابہ کرام آہدن، حضرت ابو طلحہ اپݨی گھر والی دا صبر ٻیٹھا ݙسیندا، اللہ دے پاک پیغمبر مصلے امامت تے ٻہہ کے روندے ٻیٹھے ہن تے آپ نے آسمان تے نظراں کر کے فرمائے، اللہ گواہ تھی ونڄ، حضرت ابو طلحہ دی گھر والی نے صبر کرݨ دا حق ادا کر ݙتے، انہاں نے میرے کلمے پڑھݨ دا حق ادا کر ݙتے۔ اللہ صبر دے بدلے انہیں کوں نرینہ نعم البدل اولاد ݙے۔ حضرت نبی پاک وی آکھݨ لڳے، اے ابو طلحہ، مبارک ہووی، میں وی بڑی تاریخ پڑھی ہے، اللہ نے میکوں قرآن وچ پچھلے لوگیں دے بڑے بڑے قصے سݨائے۔ اے ابو طلحہ، مبارک ہووی، اڄ تک اتنا کہیں صبر نہیں کیتا جتنا تیری زوجہ تے گھر والی حضرت ام سلیم نے صبر دا حق ادا کیتے۔ اللہ دے قرآن دی چوتھی آیت، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ اللہ قرآن اچ آہدے، اوئے میاں میں ازمینا تے تیݙا حق ہے، توں صبر کر۔ جیلے فیصلے میݙے ہتھ اچ ہن، توں اپݨے کیوں کرݨے؟ اللہ دی قسم ہے، کچاریاں بھریاں پن، کچہریاں بھریاں پن، عدالتاں بھریاں پن، بے صبرے لوگیں دا نتیجہ ہے۔ نکی جئی ڳالھ تے قتل کر ݙتا، ساری زندگی جیل گزاری، ساری زندگی آپ ہی رلیا تے اوکوں ہی رولیا، ݙو ٹٻر برباد تھی ڳئے بے صبری دی وجہ توں۔ سارے جواب ݙیو، کیا کرݨا چاہیدا ہے؟ سارے بھائی جان، قرآن پاک دیاں چار آیتاں تھی ڳئن، کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو۔ اللہ تعالیٰ قرآن اچ آہدے، میرے نبی سئیں بیت اللہ دی ٹیک لڳے ٻیٹھے ہن تے حضرت خباب آ ڳئن تے ایویں کاوڑے ودے ہن تے پریشان تھئے ودے ہن۔ آہدے، اللہ دے نبی، اے ݙسو ہاں، اللہ سئیں حق نہیں؟ فرمایا، حق ہے۔ تساں سچے نبی نہیں وے؟ فرمایا، خباب، میں وی سچا نبی ہاں۔ قرآن سچی کتاب نہیں؟ او فرمایا، خباب، قرآن وی سچا ہے، کیا مسئلہ ہے؟ اچھا، اللہ دے نبی، اے ݙسو، اساݙے کے سچا دین نہیں؟ فرمایا، سچا ہے۔ کیا آکھݨا چاہندے؟ حضرت خباب نے اپݨے کنڈ توں چولا لہایا تے اپݨی کنڈ ݙکھائی، ٻوٹیاں علیحدہ تھیاں پیاں تے ہݙیاں علیحدہ تھیاں پیاں۔ آہدے، اللہ دے نبی، جݙاں کلمہ پڑھیے سے، دنیا جیوݨ نہیں ݙیندی۔ بلال حبشی کوں ݙیکھو چا، روز امیہ کوڑے مریندے۔ عمار بن یاسر دے خاندان کوں ݙیکھو چا، روز او ابو جہل دی پکڑ اچ ہن۔ خبیب تختہ دار تے چڑھ کے شہید تھی ڳئے۔ حضرت عثمان کوں درخت نال ٻدھ کے اوندے سکے چاچے تلے پاݨی چھوڑ ݙتے، کیڑے مکوڑے اچ۔ اللہ دے نبی، متیٰ نصر اللہ، حق ساݙے کے، کٹیندے ہی اساں پئے ہیں۔ نبی سئیں فرمائے، خباب، پہلے اپݨی کنڈ اُرتے کر۔ جملے سݨیں۔ حضرت خباب آہدن، میں کنڈ کیتی ہے۔ نبی پاک نے شہادت آلی انگلی نال اپݨی لعاب مبارک کڈھدے ہن تے میری کنڈ دے زخمیں تے لیندے ہن۔ ایویں لڳدا ہا جیویں ایں جا تے میکوں زخم کݙہیں تھیا ہی نہ ہووے۔ مرہم پٹی پئی تھیندی ہے۔ اللہ دی قسم ہے، کائنات دیاں ساریاں مرہم پٹیاں قربان کراں آمنہ دے لال دی ایں شفا والی لعاب توں۔ فرمایا، ایویں سکون پیا ملدا، سوہݨے دا ہتھ تے سوہݨے دی لعاب۔ جیڑھے جیڑھے زخم گہرے ہن، اللہ دے پاک نبی، اللہ دے پاک نبی لعاب لیندے ہن تے زخم ٹھیک تھیندا۔ تے میں تاں خوش نصیبی کے روندا ٻیٹھا ہم، تے نال میکوں نبی سئیں ایݙو لعاب لاوے نا تے نال فرماوے نا، خباب، پہلے دور اچ جیڑھے لوگ اسلام قبول کرن ہا، دین قبول کرن ہا، انہاں کوں آرے دے سامݨے رکھ کے ٹکڑے ٹکڑے کر ݙتا ویندا، لیکن او بے صبرے کائنا تھیندے ہن۔ انہاں کوں لٹا کے لوہے دیاں کنگھیاں پھیر کے انہاں دی چمڑی ادھوڑی ویندی ہئی، لیکن او بے صبرے کائنا تھیندے ہن۔ انہاں دے واسطے کڑاہے وݙے وݙے بھا تے رکھے ویندے ہن، تیل دے وچ انہاں دے ٻالیں کوں پکڑ کے پکوڑا بݨا ݙتا ویندا، لیکن خباب، او بے صبرے کائنا تھئے ہن۔ ہݨی نال تیݙی کنڈ چھلنی تھئی ہے تاں بے صبرا تھی ڳئی۔ حضرت خباب آہدے، اللہ دے نبی نے میݙا علاج وی کیتے تے میکوں صبر دی تعلیم وی ݙتی نے، میکوں سمجھ آ ڳئی ہے۔ اللہ پیار وی کریندے تے صبر دے نال، اللہ محبت وی کریندے تے صبر دے نال، اللہ مدد وی کریندے تے صبر دی، اللہ عزت دے تاج وی پویندے تے صبر آلیں کوں، اللہ ڈھیر ݙیندے صبر آلیں کوں، اللہ رستے صاف کریندے صبر آلیں دے، اللہ ترقی دیاں پٹڑیاں نصیب کریندے صبر آلیں نوں۔ اللہ پاک فرمیندے، جیڑھا بندہ مشکل وقت تے، گھاٹے آلے وقت تے، مصیبت آلے وقت تے، ݙکھ آلے وقت تے، جیڑھا بندہ صبر چا کرے، اللہ آہدے میرے قرآن تے یقین کریندے ہو، صبر کرݨا تہاݙی ذمہ داری ہے۔ قرآن دی پنجویں آیت پیا پڑھدا، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ نماز پڑھسو، اجر تول کے ݙیساں، جتنا گڑ اتنا مٹھا۔ زکوٰۃ ݙیسو، اجر تول کے ݙیساں۔ حج کریسو اجر تول کے ݙیساں۔ اللہ آہدے جے صبر چا کریسو اجر بغیر تولے تے بغیر حساب دے عطا کر ݙیساں۔ پنج آیتاں تھی ڳن، چھیویں آیت تے غور کر، اے قرآن میݙے سامݨے۔ اللہ دی قسم ہے، ایں آیت تے جلے میں غور کریندا نا، جیڑھی ہݨ پڑھدا پیاں، واللہ دل کوں بڑا سکون ملدے۔ تے تیکوں وی ملسی سکون۔ قرآن آہدے، اللہ نے جیڑھے ویلے جنت دے اٹھائے دروازے کھول ݙیوݨن، علماء ٻیٹھن، میں ذمہ دار ہاں، قرآن ہے۔ ہر نیکی کرݨ والا جنت اچ ویندا پئے، سارے ویندے پئن، نمازی ویندا پئے، روزے دار ویندا پئے، حاجی ویندا پئے، معاف کر ݙیوݨ والا ویندا پئے، تہجد گزار ویندا پئے، قاری ویندا پئے، سارے ویندے پئن۔ اللہ وی چپ، فرشتے وی چپ۔ تے جیڑھے ویلے واری آئی ہے صبر کرݨ والے دی، قرآن ہے، جیڑھے ویلے صبر کرݨ والے دی واری آئی ہے، ارڑے ایویں پیر رکھدے پئے ہن، داخل پئے تھیندے ہن۔ اللہ فرمیندے، فرشتیو استقبال کرو۔ فرشتیاں دا استقبال کیا ہئی؟ سارے فرشتے آکھݨ لڳ ڳئے، اللہ آپ وی آکھݨ پئے ڳئے، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ یقین ہے قرآن تے؟ او صبر کرݨ والیو، میں اللہ ولوں تہاکوں سلام ہے۔ فرشتے سلوٹ مریندے کھڑے ہن۔ جتنا مرضی ہمسائے تیݙا نقصان کریندے رہ ڳئے، توں ساݙے ذمے لائی رہ ڳئیں تے صبر دا پہاڑ بݨیا رہ ڳئیں۔ اللہ آہدے، میں تیݙے ہک ہک معاملے کوں ڄاݨداں۔ سلام علیکم۔ جنت بعد اچ، پہلے ساݙا سلام قبول کر۔ جیڑھا بندہ صبر چا کرے، اللہ پاک سلام پیش کر ݙیندا رہوے۔ ایں واسطے صبر کرݨا چاہیدا ہے۔ آخری بات آئی تاں میݙا سلام۔ اللہ نے قرآن اچ گواہی ݙتی ہے۔ اللہ آہدے، اپݨے بیگانے تھی ونڄن تاں وی صبر دا پہاڑ بݨیا کر۔ میݙا وعدہ ہے، میں اللہ تیکوں عزت دے تاج پوا ݙیساں۔ سݨنا چاہندے ہو؟ میݙے ݙیکھو ہاں ذرا، ایݙے ݙیکھو، بس تھوڑا حوصلہ، حوصلہ، دلیری، تھوڑا تھوڑا ٹھڈا۔ جلد بازی نقصان ہے۔ طلاقاں ختم، جھڳڑے ختم، رولے ختم، اے دوریاں ختم نہ تھیون تاں میں منبر تے ٻہݨ چھوڑ ݙیساں۔ میکوں اللہ دے قرآن تے یقین ہے، میکوں نبی پاک دی تعلیم تے یقین ہے۔ میں اپݨے وسیب دی فکر کیوں نہ کراں؟ حوصلہ، صبر۔ جیڑھا بندہ صبر دا دامن پکڑے، اللہ ایکوں کلہا نہیں کریندا، اللہ ضائع نہیں کریندا، اللہ شرمندہ نہیں کریندا، اللہ رسوا نہیں کریندا۔ اللہ آزمائشاں ساریاں دور کر ݙیندے تے اللہ پاک اوندے اتے رحمت دے منگ کھول ݙیندے۔ آخری بات ہے، لیکن توجہ ضرور چاہساں۔ قرآن گواہی ݙیندے، قرآن تے لمبی بات ݙسی ہے، میں شارٹ کرنا۔ اللہ آہدے، ایویں صبر کر، ایویں صبر کر، ایویں صبر کر، جیویں میݙے نبی حضرت یعقوب علیہ السلام کیتا۔ ایویں صبر کر، ایویں صبر کر، جیویں میݙے نبی حضرت یوسف صبر کیتا۔ ایویں صبر کر، جیویں حضرت ایوب نبی صبر کیتا۔ ہک ہک دلیل دی وضاحت ہے قرآن اچ۔ میݙے کنے اتنا وقت نہیں، لیکن ہک بات ضرور کریساں۔ کھوہ اچ سٹ کے بھرا کوں، پہلے بھرا کوں رلائے نے، ابے کولوں چھچھوڑیے نے، یوسف کوں اوندے سامݨے سواری تے ٻلھائے نے، ول جلے نیوݨ لڳن نا، پہلے پہلے وݙا بھرا ہئی جیندا ناں یہودا ہئی۔ اوں حضرت یوسف کوں ایویں کپڑے کے پکڑ کے تلے لہائے تے ریت تے گھیلݨ لڳ ڳئے۔ پہلے پروٹوکول ݙتا نے، بھئی اساں ایندے خیر خواہ، اساں ہی، اساں ہی۔ ہݨ کوئی گھلیندا ودا ہئی، کوئی چاٹاں ودا مریندا ہئی۔ یوسف اپݨے بھراویں کے کٹیندا ودا۔ ایویں پکڑی ڳئن، کٹیندے ڳئن، مریندے ڳئن۔ قرآن آہدے وے میاں، سکے بھرا۔ یا اللہ، ول کیا تھیا؟ اللہ آہدے ڳئن تے گہرے کنویں اچ سٹ آئن، اندھے کھوہ اچ سٹ آئن، تے ولا سائیڈ تے ٻہہ ڳئن۔ اللہ آہدے اساں قافلے کوں بھیجا، پاݨی دی وجہ توں کنویں دے کنارے تے جیڑھے ویلے قافلہ آیا، آ کر کے ݙول سٹے نے، یوسف ݙول اچ ٻہہ کے ٻاہر آ ڳئے۔ اللہ پاک آہدے، ول جیڑھے ویلے ݙٹھے نے، ٻال ہے، خوش تھی ڳئن جو مصر دی منڈی اچ ونڄ کے وچیسوں، پیسے بݨ پوسن۔ وت کیا تھیا اللہ دے، وت اے بھرا لکے ٻیٹھے ہن، بھڄدے ہوئے آ ڳئن۔ آ کر کے آہدن، قافلے والیو، جیڑھا ٻال تہاݙے ہتھیں آئے، اے ساݙا نوکر ہے، اے ساݙا غلام ہے، اے ساݙا ٻیلی ہے، ساݙا ملازم ہے۔ اکثر تنگ کریندے تے نکل آئے، بھڄ آئے، ڳولیندے ودے ہاسے، تہاکوں لبھ پئے۔ اگر مُل گھندے ہو تے ڳالھ کرو، نہ تے ساݙا غلام ولا ݙیو۔ انہیں کہ ٻال بڑا سوہݨا ہے، اے غلام دے ݙا دا تاں نہیں، وکݨ دے ݙا دا تاں نہیں۔ چلو تساں کیا آہدے ہو؟ اللہ دے سکے بھرا ٻیٹھے ہن تھئے تے اپݨے بھرا دا سودا ٻیٹھے کریندے ہن۔ اللہ دے، وشروہ بثمن بخس دراہم معدودۃ، تھوڑے جیہے چند ٹکے چا گھدے نے تے اپݨے لال بھرا کوں ویچ چھوڑے نے قافلے آلیاں کے۔ اللہ دے آہدے ٻیٹھے ہن، اے ساݙا نوکر ہے، اساݙیاں نظراں یوسف تے ہن۔ یوسف اپݨا صبر کیتی رہ ڳئے، منہ بند کیتی رہ ڳئے۔ ایں نہیں سی آکھیا وے نہ نہ، اے کوڑ پئے مریندن۔ اپݨے بھراویں دی شرمساری برداشت نہیں سی کیتی، اپݨا وکݨ برداشت کیتے سی۔ اللہ دے، ایویں صبر کر جیویں میرا نبی یوسف صبر دا پہاڑ بݨیا رہ ڳئے۔ گھدی ویندے ہن، گھدی ویندے ہن۔ آکھیس، یار، میں انہیں دا ٻیلی رہ ڳیاں، تے اگر تھوڑی شفقت کرو، پتہ نہیں ولا ملدا نہیں ملدا۔ میکوں 2 منٹ ݙیو، میں انہیں کنے گھاٹا وادھا تے بشکوا گھناں۔ انہیں کہ چلو اساں کھڑے ہیں، ونڄ تھی آ۔ سݙیس پچھوں، او یعقوب نبی دے پترو، میں یوسف ہاں، تساں میرے بھرا ہو، تساں جو کیتے ٹھیک کیتے وے، میں تہاکوں برا نہیں آہدا، میݙا نصیب ایویں آ، میݙا صبر ایویں، تے میں ول درک آیاں، ملݨ آیاں، تے پارت ݙیوݨ آیاں، میݙے ٻڈھڑے ابے یعقوب دا خیال کر۔ پیو وݙی نعمت، اللہ دی قسم ہے نعمت۔ میں یتیم تھی کے پلیاں، میکوں پتہ ہے۔ کہیں کوں ݙکھی، نبی سئیں فرمائے، یتیم ٻال کوں نہ، یتیم ٻال دے سامݨے سکے ٻال کوں پیار نہ کیتا کر، متاں یتیم دی آہ نکل پووے، تھوڑا پاسے تے کر۔ ابا نعمت ہے وݙی۔ جوان ہک آیا ہا، آہدے اللہ دے نبی، میرا دل پتھر ہے، میں کݙہیں رنا نہیں، میں کݙہیں نرم نہیں تھیا، میں کیا کراں؟ آپ نے فرمایا، سوکھا طریقہ ہے، اپݨے محلے چوں یتیم ٻال تلاش چا کر، اوندے سر تے ہتھ چا پھیر، اللہ تیݙے دل کوں موم کر ݙیسی۔ پتھر، پتھر دل موم، یتیمے کوں ݙیکھ کے۔ حضرت یوسف آہدن، میݙے ابے دا خیال کرائے، باقی خیر ہے، میݙا صبر ایوے۔ اے واپس آ ڳئے۔ حضرت یعقوب علیہ السلام بھالے اچ ہن بھئی یوسف کیرلے ہوندے۔ او ہو، اوکوں تاں بھیڑیا کھا ڳئے۔ چولا چاتی ودے ہن رت آلا، چولا کھولیے حضرت یعقوب نبی، کݙا ہو درمبھ کائنا لڳا پیا۔ آکھݨ لڳے، اوئے اللہ دے بندیو، تساں آہدے ہو بھیڑیا کھا ڳئے، یوسف سارے کوں مکا ڳئے، چولے کوں کݙا ہو دراش ہی کائنی، خراش ہی کائنی، درمبھ ہی کائنی۔ اے کینجھا سیاݨا ہا بھیڑیا؟ پہلے چولا لہائے سی، ول یوسف کوں کھادے سی۔ اللہ ول کیا تھیا؟ اللہ دے یعقوب نبی نہ تلوار چاتی ہے، نہ تیر چاتے سی، نہ ہتھ چاتے سی، نہ دھپڑ چاتے سی، نہ چاٹ چاتی سی۔ ابا ہا، او پتر ہن۔ اے اللہ دا نبی آ، سب کجھ کر سڳدا۔ یا اللہ، یعقوب نبی کیا کیتے؟ اللہ تعالیٰ فرمیندے، فوراً حضرت یعقوب نے جواب ݙتے، فصبر جمیل۔ میݙا صبر ایوے۔ نبی صبر کیتی ٻیٹھے تے تیکوں کہیں اختیار ݙتے اپݨے فیصلے کر تے اپݨی عدالت لا؟ نبی دی اللہ مدد کرے آ یا نہ کرے آ؟ آکھے آ اللہ پھڑکا سٹ انہیں کوں ہݨے، ڳالھ مک پئی ہئی۔ فصبر جمیل۔ اللہ دے، ول یوسف کوں گھدی ویندے ہن۔ یوسف ول ماراں کھاندا ڳیا، کٹیندا ڳیا ہے۔ ول او تو ساری پوری بات تہاݙے سامݨے۔ ول عزیز مصر مُل گھدا، ول زلیخا الزام لایا، ول جیل اچ ڳئے، ولا خواب دی تعبیر دی برکت نال ٻاہر آئے۔ اے ݙیکھ، ول اللہ نے وزیر آیا، میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا، میں صرف صبر پیا ݙسیندا۔ ہک واری بھرا آئن، خالی ٻوریاں چاتی ودے ہن، عزیز مصر آ داݨے گھنݨ آیا، کنعانی ہے، یعقوب نبی دے پتر ہیں۔ حضرت یوسف آکھے، جیڑھے تعینات ہن داݨے ݙیوݨ تے، انہاں کوں ایسی خیال کرائے، اے میݙے پرسنل مہمان ہن۔ پہلے گھلیندے ودے ہن، پرسنل کھاݨا، کپڑے، خوشی، انہیں دا لباس، انہیں کوں دھوایا ڳئے، فروٹ کھوائے ڳئے، کھاݨے، گوشت کھوائے ڳئے۔ ول جیڑھے ویلے انہیں دیاں ٻوریاں سیتیاں ڳئن نا، نوکریں کوں سݙ کے آکھے نے، جیڑھے پیسے ݙتے نے، او پیسے ہی ٻوریاں اچ پا چھوڑائے، تہاکوں نہیں پتہ ہے، میݙے خاص لوگ ہن۔ اے بغیر صبر والا بندہ نہیں کر سڳدا۔ اے بغیر صبر والا بندہ نہیں کر سڳدا۔ اے وت صبر والے لوگ ہی کریندے رہندن۔ لڳے ڳئے اتھاں ٻوریاں کھولݨ، پیسے ہن وچ۔ یعقوب علیہ السلام کوں آہدن، بندہ بڑا چنڳا ہئی، رڄائس، کھوائس، خدمت کیتی اس، تے نال آہدا ہا کوئی ٻیا بھرا ہیوے؟ اساں آکھیا بنیامین ہے۔ اچھا نہیں، اوکوں ہی گھدی آوے۔ ہݨ ابا مہربانی کر بنیامین کوں رلا ݙے۔ اوں آکھیا بھائی یوسف کوں ہی گھن ڳیا وے۔ ول بنیامین کوں، ویسے ہی بس پراݨیاں ڳالھیاں نو۔ ہݨ بنیامین وݙا سارا ہے۔ بنیامین کوں گھن آئے، وت یوسف ترکیب کیتی بھئی کیں طرح میں بنیامین میݙا ماء ڄایا سکا بھرا ہے، ایکوں اپݨے کے رکھاں۔ ہک پیالہ ہا جیندے نال پاݨی پیندے ہن، او بنیامین دی ٻوری اچ رکھے نے۔ جیلے قافلہ ٻاہروں نکھتے، پچھوں ہک آواز ݙیوݨ والے آکھے، اوئے میاں کھڑو ہاں، وزیر دا پیالہ گم تھی ڳئے، ذرا تلاشی ݙیو۔ انہاں آکھیا، گھنو گھنو، اساں نبی دے پتر ہاں، اساں کیویں چور تھی سڳدے ہیں؟ پچھوں حضرت یوسف وی آ ڳئے۔ اتھاں صبر یوسف دا، اللہ دی قسم ہے، سونے دے برابر جو اگر تولیں، حق ادا نہیں تھی سڳدا۔ پہلے آکھے نے، کنعانیو، اے ݙسو ہاں، تہاݙا قانون کیا ہے؟ بندہ چور ہووے تاں ول کیا کرݨا چاہیدا ہے؟ انہاں آکھیا، جیندی ٻوری وچوں پیالہ نکلے، اوکوں جیل وچ پا ݙیوائے۔ چلو بھئی، تلاشی شروع کرو۔ تلاشی شروع تھیندی ہے، بنیامین دی ٻوری وچوں پیالہ نکھتے، پکڑو بھئی ایکوں۔ تاں اڄاں ایویں پیالہ نکلدا ودا، بنیامین کوں پکڑیندے ودے ہن، تے سارے بھرا آکھݨ پئے ڳئے، اے عزیز مصر آ، جیویں اے چور ہے، ایویں ایندا وݙا بھرا یوسف ہوندا، او وی چوریاں کریندا ہئی۔ صبر ہے یا کائنا؟ بادشاہ ہے، وزیر ہے، فوج ہے، ہر شے، کجھ نہیں سی کیتا۔ اے جیویں چور ہے، ایویں ایندا وݙا بھرا وی چوری کریندا۔ اللہ دے، اساں یوسف دے دل وچ جھاتی پاتی ہے۔ یوسف صبر دا پہاڑ بݨیا کھڑا، کوئی گلہ نہیں سی ݙتا۔ بنیامین کوں رلا ڳئے، اپݨے نال رلائس، تے اوکوں آکھیس، میکوں سنڄاݨ، میں تیݙا یوسف بھرا ہاں۔ بھرا کٹھے رہ ڳئے، ہک ݙوجھے کوں ڳلے پئے ملدے ہن۔ 40 سال دے بعد ہک ݙوجھے دے متھے پئے چمدے ہن۔ بھراویں دی گریبان وچ ہتھ نہ رکھیا کر، اللہ دے بھرا مونڈھے ہوندن۔ جݙاں ہی کاوڑ تھئی ہے نا جوان دی، سکے بھرا تے تھئی۔ اللہ دے بندے، کلہے بندے، کلہا بھرا، یار کوئی بھرا ہے؟ بھراویں نال باہر آئن۔ ساݙا جݙاں جھیڑا تھئے، بھرا نال تھئے۔ یاری سنگت ساݙی ٻہوں ہے، سکے بھرا کوں اساں عید تے عید ہی نہیں ملدے۔ بھرا پئے ملدے ہن۔ ولا اے، ایݙوں پچھوں یعقوب نبی آکھیا، اوئے ظالمو، بنیامین کوں ہی پکڑوا آئے ہو۔ میں سݨیا عزیز مصر بڑا چنڳا جوان ہے۔ ولا ونڄو تے میݙی پرچی چا ونڄو، چٹ چا ونڄو، رقعہ چا ونڄو۔ متاں او ترس کرے، میݙے بنیامین کوں ولا ݙیوے۔ انہاں آکھیا، لکھو رقعہ۔ رقعہ لکھے نے، آکھے نے، میں یعقوب نبی، پتر اسحاق نبی دا، میں نبی، میݙا بابا نبی، میݙا ݙاݙا نبی۔ اوئے عزیز مصر آ، میݙا ہک پتر ہوندا جیندا ناں یوسف ہئی، بڑا پیارا لڳدا۔ ول اوکوں بھرا رلا ڳئے ہن، آہدے ہن بھیڑیا کھا ڳئے۔ اساں مقدمہ اللہ دے ذمے چا لایا ہئی۔ 40 سال گزر ڳئے، جیڑھے ویلے یوسف دی یاد آوے ہا، میں بنیامین نال پیار دیاں باتاں کرے ہم، تے تساں بنیامین کوں چوری دے کیس which پکڑ گھدے۔ میں ٻڈھڑا اپݨے پتر یوسف دی یاد اچ رونجے رونجے وابیضت عینا، میں اپݨی اکھیں سفید کیتی ٻیٹھاں، نظردا میکوں کجھ نہیں، میں اندھا تھیا ٻیٹھاں۔ اللہ قرآن اچ آہدے، پیو ماء کوں تنگ نہ کیتا کر۔ پیو ماء جݙاں ہی جیڑھا کم کرن، اپݨی اولاد واسطے کرن ہوندن۔ ابے دے دل اچ اولاد دا درد ݙیکھݨ تے حضرت یعقوب کوں چا ݙیکھ، جیڑھا پتر دی جدائیگی اچ اکھاں اپݨیاں ݙتی ٻیٹھے۔ اوئے عزیز مصر آ، میکوں نہیں پتہ توں کون ہیں۔ میں یعقوب نبی تیݙے چرچے بڑے سݨین۔ بس اگر احسان چا کریں میݙے اتے، میکوں میݙا بنیامین ولا ݙے۔ جیڑھے ویلے یوسف دی یاد آندی ہئی، بنیامین دے ہونٹیں تے ہونٹ رکھ کے میں اپݨی یاد تازہ کریں ہم۔ مہربانی کریں ہا، ایویں چٹ چاتی ویندن، ایویں واپس ویندے پئن۔ جیڑھے ویلے ڳئن، ونڄ کنے ݙتی نے۔ حضرت یوسف اپݨے ابے دی تحریر ٻیٹھا پڑھدا ہا، تے سارا واقعہ ٻیٹھا پڑھدا ہا، تے روندا ٻیٹھا ہا۔ سارے آہدن، عزیز مصر، خیر ہے، تساں روندے کیوں ٻیٹھے ہو؟ آکھݨ لڳن، تہاݙے ابے دی کہاݨی ہی درد بھری ہے، تہاݙے ابے دی کہاݨی سݨ کے روندا ٻیٹھاں۔ ہݨ تساں ݙسو بھلا، اپݨے یوسف بھرا نال کیا کیتا ہوے؟ انہیں کیہا، اساں کجھ نہیں کیتا، اوکوں بھیڑیا کھا ڳیا۔ حضرت یوسف آہدن، کائنا کائنا، کیا تساں گھیلݨ والے کائنا ہوے؟ کیا کنویں چ سٹݨ آلے کائنا وے؟ کیا چند ٹکیں دے بدلے ویچݨ آلے کائنا وے؟ انہیں آکھے تہاکوں سارا حال بنیامین ݙتا ہوسی۔ حضرت یوسف آہدن کائنا کائنا، جیڑھا معاہدہ تساں کیتا ہا قافلے دے مالک نال، او معاہدہ وی میݙے کے ہے پیا۔ ذرا میݙے چہرے تے تکو۔ سارے تک کے آہدن، أأنت يوسف؟ لڳدا ایویں ہے جیویں توں یوسف ہوویں۔ حضرت یوسف آہدن، قال أنا يوسف وهذا أخي۔ ہاں ہاں، میں یوسف ہاں، اے میݙا بھرا بنیامین ہے۔ سارے آہدن یوسف ہاں۔ اچھا، ہݨ کیا ارادہ ہے؟ ساݙیاں گردناں لہا سٹ، ساکوں قتل کر ݙے، اساں ایں قابل کائنی سے، اللہ نے تیکوں عزت ݙتی ہے۔ حضرت یوسف وزارت دی کرسی تے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن تے بھراویں کوں ہک ڳالھ سݨائی نے۔ اوہا ڳالھ اللہ سئیں قرآن اچ ݙسائی ہے، اوہا ڳالھ میں تیکوں سمجھینداں۔ حضرت یوسف آہدے ٻیٹھے ہن، بھراوو، آؤ تہاکوں میں ݙساں، اڄ میں اتھاں کیویں آیاں۔ إنه من يتق ويصبر، من يتق ويصبر، من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ اے بھراوو، ہک تاں میں اللہ کے ݙردا بڑا ہم، تے ݙوجھی میݙی خوبی اے ہئی، میں صبر کریندا رہ ڳیا ہاں۔ تے اللہ آہدے جیڑھا صبر کرے، میں اللہ کوں ضائع نہیں کریندا۔ ایوب نبی دے بارے اللہ قرآن اچ آہدے، میں اوکوں 18 سال بعد شفا ݙتی، تے میں اللہ کے پچھدے ہو تاں نعم العبد، اے قرآن دی آیت ہے، نعم العبد، ویری گڈ بندہ ہا ایوب۔ اللہ سیاں ویری گڈ جو آ خوبی کیا ہس؟ اللہ آہدے، إنا وجدناه صابرا، 18 سال بیماری اچ ودا رہ ڳئے، لیکن اساں جݙاں ہی ݙٹھے صبر دا پہاڑ ݙٹھے۔ بھائی جان، بیماری، ݙکھ، تکلیف، گھاٹا۔ اچھا، اے ݙیکھو، موبائل ڈھہہ پئے، موبائل ڈھہہ پئے، ترٹ پئے۔ میݙے بے صبرے تھیوݨ نال یا آنے کڈھݨ نال موبائل بݨ ویسی؟ کائنا۔ میݙے کماند اچ میکوں گھاٹا ہے، میں اتھائیں دھی بھیݨ ساریں دی ہک کر ݙیواں، میݙا گھاٹا پورا تھی سڳدے؟ کائنا۔ صبر کرݨ نال اللہ مدد وی کریندے، اللہ گھاٹے وی پورے کریندے، اللہ دلیر وی بݨیندے، اللہ کامیاب وی کریندے، اللہ عزت وی ݙیندے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔